عشان انا گاڑی ایکسیڈنٹ ملین اسماعیل استاد ٹینکر ہی نے چائل ٹینکر انا آنی وہ ایکسیڈنٹ بل نہ دے بھائی موقار ایکسیڈنٹ بنے کے ٹریکٹر ہے کمپنی ہے نا صحیح تو انا ٹریکٹر کار انا ہن ڈھار وہ کار اللہ سے آنی وہ پشی ہے سنا حادثہ بھی لین ٹرے مانو رو ضائع بھی لین تھے رن تو ٹینکی یاد آنی نیچ فریم اچھا موٹر کیبن پوری الگ الگ ہن مکمل کی انو چھار دکھری بتین اجی سامان آنے کے روڈ نظر وائن انا روڈ جو مطلب ہے ہن کے دے بھائی کھٹ بتین اجی آنو آنو وہی مطلب ہے ہن کے بھائی کھٹ پولین کھری وے ادے بانس دی کھری وے ادے بہن وے ادے بزک بھی نہ بادشاہ جو کمک فتوٹ پنڈی ور لنگ بنی موڑی ہنچ انو موڑ ان سے کے چانی وے ادے بن بادشاہ جو کمک نو ار ہنی باقی ہے ہن کے مشو کو بوش دا سن بوش دا سجو وے کے کھری نے روڈ اجین روڈ الگ بن اے الگ بو کیسے اے کھری نے روڈ ان وے کی کمک ارب ام بلنگ بوئے ان حادثہ بھی گن انا گاڑی اجین روڈ جو دے بے نارے وہی کھیٹ وتین تو انا حادثہ بھی نہ